السلام عليكم ورحمة الله وبركاته. خيارتي إذا شرفت لك حلق أنت ذميدي يا كحرن مالكو شك أن وربحن رسمية وانا أمس أي أنا ذي هيا ساكي وأنك حلق أنت ذاها أو ساك سفرة مالا أصعدة مالا أصعدة سفرة لها وربحين رسمي اللي سوسيي وحالي سوسيي إن ماركت إذا ما دي ساك أي كقادين أو واريشتي ده قال علوس لقو قادين قال عدن كيدي أمر لسي إذا ما دي الصوماليات إني قلان قدها أو قلان نمكي قواريشتها أن إلهي مهدي سوي إن ماركت ما أنتي لا عير سنة يو ودن كي أو شد كي مينا لقد دل يو مهد إلهي وي aan waxa hadda la soo gaarsiiyay tuulooyinka lagu magacaabo alqura iyo galibaax saakeen ciidanka ku dhaqaaqeen miinooyin badan jidkii laga baxshay ilaa haddana wax iska caabiraya ayse jirin aan dhur miinana wadadii laga soo saaray ciidankana amar buuxa lagu siiyay ilaa eelbuur inayse soo noqon oo istaagin oo hor u socdaan amar lagu siiyay buuxa dagaalkii wajigii labaadna saaso ku bilowday inaan la inkaga hormarin alaabahayga sirdoonka ayaantan ka shaqeynaya ilaahay idinkiis meel walba ay saas uga dhacaysana inaa idin keenaa diga taqaanin adinkuna hadda xilguntada shaqadiisu waa ku soo laabtay laandheere iga dhiga sheergareeyo meel walba bagliye intii xanaaqday anigu ma caracelin karo in raga ma xanaaqo gabdhaha maaragtay la soo caraceliya raga laba soo caraceliya gabdhahana xaalan siinaya gabdhaha Soomaaliyeed oo xanaaqay oo carooday ragana maaragtay waxaan leeyahay caadi iska dhiga aan ciidanka waa dhaqaaqeen galibaax iyo meesha la ceel qurac saaka waxaa laga soo bixiyay jeedka xariirinayo galcad u dhawaa dhowr miina laga soo daldalay oo laga soo baxshay ciidankana amar buuxa lagu siiyay inay dhaqaaqaan oo galaan wadada ilaa ceelbuurna aysan istaagin geeri iyo nolol ayaa lagula balamay ciidankii Soomaaliyeed waana dhaqaaqeen warkaas degdeg ah oo cidna iigu horreeyno dubka ka dhacsan ayaan kuu soo gudbiyey haddiiba wejigii labaad amarkiisii la bixiyey oo ciidamadii la dhaqaajiyey oo ciidamadii ay galeen duurka ayakii baabuurtoodii duurka isla galeen oo wada lugaynayaan anigu update kasta oo dhaca daqiiqad walba saacad walba adiga taqaanaa inaan soo gudbiyo xeel guntade waa wiil qaran wey wiil qaran isku yaqaanaa asaw waxa rabtaa adigu iyo aqoon iyo aqoonso qarankan difaacaya in badanna waa soo difaacay ragga hadda joogana qaranka ayagu ma aysan dhalin hooyadu iyo aboodu ma dhalin ninba marow maaragtay meeshan wuxuu ku imaanaya mandaydu ku fariisanaya ninba mar soomaaliya iskala kursigan ragga ku fadhiya waa ku bogaadinaya hawsha ay ka qabteen oo quruxda badan oo aad u sharafta badan oo ay qawaarishtii naga cayrsheen waa ku bogaadinaya sharaf iyo ciise mudo yihiin nuulbana amaalku galo waa in loo gudaa nuulbaba wuxuu galo waa in loo gudaa nuulbaba wuxuu sameeyo waa in lagu bogaadiyaa xasan sheekh maxamuud waa lagu bogaadinayaa inuu maaragtay maanta qawaarishta cayrsanayo oo cayrsanayo diyaarado aerokoptara oo waddanka soomaaliya 30 sano ka bacdi uu soo iibsaday oo ciidanka soomaaliya oo militariga ay isticmaalayaan xasan sheekh gacantiisu ku soo gada dhuusamareeb waa laga soo dhaqaaqo xasan sheekh absalli ka dhigaraaye wejigaas shan meelood dagaalkan ka bilaabanaya galcad saaka waa laga dhaqaaqay meelo kaloona sheegayna waa lagu dhaqaaqay meel walbana waa lagu dhaqaaqay anigu ciidanka inaan ka hor dhaca ma rabo waxaan rabaa nimanka meesha la arkay inta lagu tagay in lagu dubtaan rabaa ciidanka soomaaliyeed inaan ka hor dhaca sirtooda ma rabo meel walba looga dhaqaaqa laakiin waxaan kuu xaqiijinayaa saaka galcad inta laga baxay galibaax iyo meeshan la yiraahdo iyo ceelqori iyo dhowr jaho kale inta halkaas looga baxay dhowr iyo dhowr miina in la baxshay intay yihiin cadadkooda ma aqaan laakiin dhowr miina la baxsho wadada laga saaray ciidankana amar buuxa waxaa lagu siiyey inay socdaan oo isi istaagin ilaa ceelbuur gacanta lagu soo dhigo dhimasho iyo geeri waa soo noqday lama yaqaano sidaa wada ogtiin maan dhow dagaalkii ka dhacay galcad agteeda waxyaalaha keenay beer yar in looga qaado xilka waxaa ka mid ahaa rag saraakiila oo dagaalamaya oo dhaawaca oo danaba ayaa meesha looga soo tegay oo laba xabo ah oo nin qaaliya ku jiray
لو ما بهنا وحاسو كله لو ما بهنا رجوا على الربع اللي سكتوا الانتال الربع قواريش إلا قعررو نكية دمعة نكية قوان صدين وقواريش كعررو مسلم ما ضد بينك شيعية وقت كتش النتيجة علوم مدي الصومالي يضر أنا واحد كل هذا هو إهل ونار علوم مدي الصومالي يضر من أن كل الشريعة واحد كل هو إهل ونار إهل ونار هذا دش محاك عرفي عن دوس كده لما حاك عرفي عن مياد السوقين إن الدنيا ده هل مالك تجيز وهذا ولي قام مالن ده بقول هين مياد السوقين إن مالن رول كاجر إن عدا عيو إلى هنا وأجيين لبقرنا هذا دبنين أنت سوى إن حسوس ناتا هو عرر قواريش علوم مدي الصومالي يضر أنا أنت مال كل سو استكتي واحد كتر وقال لين كان سكده مسلم ما دين تم صقله إسكدع يا لوير وريا إسكدع قرقة قاضو أذو قسلا يوفر حسن دمو هدي حتى كقبتان أذو قسلا يوفر حسن كفار أذو كلها يدمو مسلم ما هن مساجدك إلهي ودارو نمعه اللي قلت كري ومسلم كل عبادي كل عبادي سري نما كمين هذا كل مساجد ذكرك قلي بيتك إلهي نما كنت ذكرك قلي وبيتك إلهي نما كنت ذكرك قلي ميا أذو مارك وانا وهسا هاي صوع وريا هاي صوع أنا أدب كوسو وعي هاي صوع النذر معاني هاي صوع النذر بيتك إلهي إنما كنت ذكر هذا كجلي نغاقة أي وذان ويأجيهن دياره يوح والبابا أمر كذا إلا بحشي ويأجيهن مالك است الديار وكسورتي نغاقة وذا مركه ويران يا ومرك جودتك قدن شرين ومرك مال والبكو عرر شرين ومرك أن كحارك كفري سن شرين عيدا كسو ماذا وحان كل در دار ميا الله أكبرتينا رنأ الله أكبرتينا رنأ إلهي سبحانه وتعالى توقل إلهي سبحانه وتعالى آمن إلهي سبحانه وتعالى السقع إن كقبنا يقال ذا اسكدعية لد قال إن حلق انتظر صفرة ومال قابن أسعود وكسر نقندونا أبنيت كان وحول بسيدي تان إذين سينيا وحان كاعد سنيا انتا قواريشت لد قال يقرب كيغا نقو شير قري أو بيج كمال والبابكو شير قري حلق انتظر إن حقيق وكل صهر فريسانيا أنا منافق ماهي وحان قبنا مقر صدو واسو شيغا نيكا منافق آها دادكا آلاق دميو هادبر نينا عمارك تو او هادلا أنا ودا حناق او عروضو رونتان كوسو قدبنا يا عروشي دو وحكو تيران كوسو قدبنا يا قبيالا دي استئنا أهي أفارا قبيلا استئنا أهي أنا كوسو قدبيا مرهوري وانا قابكا أهو يوكو دفاعي إيه صوماليو لان أفكي دان قوال ذكرا عقلي دان والي مسكحي دان والي قراتكي دان والي لكن وحان قو آنصدي هوي انتو سلعة كبحي انا وقبيالا دي او قبيالا دنبرو ما دابا دادك لما اي كون اقميان او بهاشي عالمي لقا دقي او شهادوين لقا قاتي او دادك لما قبيالا تكون اقميان قبيالا دي كلو صوماليين انا ادنك ايدن برو او ادادكي انكو بدبات ستان انو ماشا رسو فريست منافق ميانا مارك مسككين قري ادي رو قبيالا دو هوسنا او دادا عيسا دير هوس هوس او دادا عيسا لكن سيدا قوت شرفكين وادوريا magacina waa dhowraya adinka hawiye la yiraa magacina hawiye lama dagaalin cidna iga ma xigto cidna owner kama aha hawiye ninka isla dag isku dhacno hawiye owner kama aha hawiye iska male aniga asaga xisaabtamayna laakiin hawiye sida u difaaci jiray oo ashal u garab taagnaa u garab taaganahay saaxiibadeeda sharafta la oo jecelahay oo xil guntada media ku xiran aniga xaqeega sharafa kaleedihiin aad iyo aad idin jecelahay هردنا وياه استا حاله أنا السعودي هردنا وياه استا قرر على هذا كفاية عبية مركا دتك شرفت له إن شاء الله هاي وأن أدي أدو إن شاء الله هاي وحن لا يه جوليست شرقي بيج كان ديك أسكله وكنت قال بينا ومارك تقواريش سكان عرينا بيج كقواريش تلا دك على وسيد ورك وشيء جي أنا مرده سيد ورك أن هبل أن كسر حكتنا مرده وحصح القواريشتي وأنا ولا لا عيام كسر anoo naar ayaan ku soo galay qawaarista kama gabado maalin walba waxay idhaan een karfintaadii aan ku soo dirnay karfintaadii aan ku soo dirnay gado waad dhimanaysa meel walba joogtaan kugu dili karnaa laakiin waxaan ogaa hal maalin aan dhimanay qawaarijin uu dili karnaa ogaa qawaarij inuu si dili karnaa ogaa karfintaydana hal karfin way laba karfin ma aha inay igu booteeyaan marka oo cabsi igu ridaan waa anoo ilaahi ilaabi ilaahi subhanahu wa ta'ala hada ilaabo إنه دلها ينفط إجا قاضي هدا إلهي إلا وكعب سنة يعني ما كصومه لكن إلهي ما إلا وسنة إلهي إنه الدنيا ذا كان صدق مالنا إجا قاضي يا رجها مالنا إجا قاضي صفر عن ربع عن كل أنت لوجه إجا أروق عن كل رأس ذا أفك إجا عن كل كان صدق قاب كان ربع عن كل أنت لكن ون دي إلهي وإجا قاضي يا الدنيا حل كنت ذا الله أن حريسته ولا إجا دم يسوي مغليسا نول بنساسو أدون كوتشوجا إنا مرك قواريش عبسي جلسو أو إترى ذكر فين تعلم كوسو درنا حل كنت ذو وأنا دمانيسا
كي يلي ما يعنو وشيغي يا رنتان وشيغي يا إلهي بان حسوس سرهي إلهي إنو الدنيا دان كاسدا حسوس سرهي غفل بور إلهي إنو كاسدا الدنيا دان حسوس سرهي غفل بور صوماليان إنو ساسو قد يردان ربا لابا قورنا ديبان ميسا هل مرا ديبان إسا وان دي ديبان إسا وان كاسد إلهي نفتا كاقادو وامانتي إلهي الدنيا دكو قدن بيسيي وانا كو قناع دا قف مسلمة هاتاي إسلامة هاتاي آد يا آد نمكاس واجبين ولا عيرسدي دقال أي كود دقال لبان يهوب أي كود دقال لبان ما هيستان وأمالن دقال يلا بان مال مصدح مال وضيع حبده ذو صعوته واكود دايل قوارج واكود دايس قبل كودرين وادعين قل قدود ويكسر لبان يان وش كان لبات وحا كالمين يا عيدا كميل تريقا صوماليات أف صدح ودن ديارة دي هيسة قوارج وإن عقاتها إن سوري بتا أرون صدح ودن ديارة دي هيسة كالمين يا عيدا كميل تريقا صدح لاس ودن ووي سورتين ميل والبي سوء قادين ميل والبي كتراني سوء قادين هود والبي كتراني سوء قادين بور والبي كتراني سوء قادين وحال يريان لحبضين يان لغردين ايكو هورن هورن ايكو دين عصو عضا معانيتو دقالكو باللوضو بقول بقول يلا بالله بقول يششان بقول هاللو الدلالي غواريش يانو دقنينا ساكي دين وي السود ديب اهل كنية قرابة دين انت انكو بروران لهاد والله السود ديب والله نلردن بمجرد قوان عد اللقات ابر تكن دكرا لنك دقية اسي سو ديبة هذه دين سلامية واني كسو الله باني يا مانتي ان هولوه وين انوضا اد يا اد انتان وركان ابليد كاهلا يوكالي يا انتان وركالو ابليد هليو واني كسو الله باني يا مادابع عيدا كي دقاقي انتاي مي باشو بالله مكرتا السلام عليكم ورحمة الله وبركاته.